حیات بنگالی ٹرالر والا ناکدا اے۔ اے جو ادا کہتے ہیں تقریباً 30 30، 40 40 ٹرالر یک جاگہ کاں۔ اے پدا پشیزا لوڈا لائننگ ہو۔ اے ہمیں ٹرالرانی سربراہیں۔ اے حیات، عنایت استیں گوں وتی چکاں اشی لوگا شتا اور وتی چکے بیمار کرتگاں، اشی چکانی درستیں خرچہ سسٹم درست ہمیشہ داتگاں۔ اور ما اشرا چیلنج کنی، تو استیں بیا اے چیزے قسم ورگا تیار بو کہ تو گجو والا لوڈا لنک نئے۔ تو اشی لوگا شتگے، ترا استیں شاپنگ کنائینتگی، تی گونڈوانا تک تی جندارا، صحیح ہے نا؟ تو بیا ہمیں من کرا قسم ءَ بور۔ انشاءاللہ قسم ءَ من ترا شے علی ءَ بری، شے علی درگاہ ءَ، پلیری ءَ۔ ترا آودا مرد، آودا قسم دینی۔ ہاں، البتہ من ترا بے گناہ قسم دا۔ او آئی توکا یا قسم اور ترا قسم نہ گے، صحیح، من تے عزت ہرچی دو تیار ہوں، تے عزت تیار ہوں۔ آ دے قسم ترا گے، آ ترا 10 روچ گوندو آتا، انشاءاللہ تو وت ظاہر بے۔ اور دومی ایش کہ کس دا کسی پابند نہیں۔ اور آ گوشی ما گنڈا گردی کنی، ما استیں در ماہی مردمانی ریچی، ما پیغام دیں برو ماہی بریچ، تو ما انشاءاللہ دستا قانون دست وت نزوریں۔ تو ماہی ریچے، ما تی خلافا درخواست دیں، مجبوری عدالت آ رہیں اور ما جنگ نہ کنیں۔ صحیح نا؟ تو ہرچی دھمکی دے گئے، ہرچی کنگے پکا، ما جنگی مردم نہیں، ما کاروباری مردم، ما نندے دے کاروبار کنگے۔ اور باقی انشاءاللہ منی نیمگا درستیں کل پسنی مردمانا، علاقے پورے پسنی مردمانا، پسنی توکا کاروبار اجازت کنگ ہستیں۔ کجا شکل بہ بی، دکانے بہ بی، دریاورد بہ بی، صحیح نا، ہر چیز شکل آ رس کاروبار اجازت ہستیں۔ و منی نیمگا چہ اعلان کنگا، منی ہرچی علاقے بلوچ براتاں، میداں، درست میں بلوچ میں براتاں۔ آئینی شکار سرا غیر قانونی مطلب یکی پابندی جان۔ اے دیما دریائے شپا مرے، آ دیما گجو والا انکاری اور پشیز لوڑا لائننگ ہو، مارا ہرگز اے منظور نہیں۔ اور باقی ما انشاءاللہ باندا ما الیکشن ہے، ہما مطلب بنائیں تلن کاغذ کی ما الیکشن ہے جلدی شمارا چیلنج کنیں کہ مئے لوڑا الیکشن بکنیں۔ شما غیر منتخبیں مردمے وسر وت ماہیگیر سربراہ ترا کرتا، شمارا مارا منظور نہیں۔ اور باقی منی نیمگا چہ درستیں مردمانی باز شمئے شکریہ ایں، شمئے داتگے۔ تو یک جاگہ بیگ انشاءاللہ اے مئے یک جاگہ یک بلائیں تپاکی شری بی، یک شریں انشاءاللہ پسنی واسطہ امنی کاری اور یک شریں کاروبار انشاءاللہ دیما اور پسنی ترقی کا انشاءاللہ ما یک جاگہ ببیں۔ ہمیں ڈولا ما یک جاگہ ببیں انشاءاللہ اے عناصر چند سے نشتہ وترا بدماش کنگا، اے بدماشیں ٹولا انشاءاللہ ختم بی۔